آئے پن۔ ہاں۔ انہاں نال ساریاں محبتاں ہن۔ السلام، کیا حال ہے جی؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں عمران ہمدانی، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے دالی منڈا تے اڄ کریندے پئے ہیں ویڈیو شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں ونڄ تے سبسکرائب کر گھنسو اور گھنٹی دے نشان کوں وی آل کر گھنسو، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیو تساں تمام دوستاں کوں بآسانی ملدی رہے۔ فقط اڄ ساݙا پیکج مک ڳئے یوٹیوب دا، اساں ویڈیو اپلوڈ کریندے ہاسے، ساݙا پیکج اڄوکا مک ڳئے، انہاں ڈیٹ ݙتی میں رتوکا 12 بجے the package مک ڳیا ہا، تے ہݨ ٹائم تھیندا پئے اس وقت تقریباً 4:30 دا، کہ ہݨ ویڈیو بݨیندا کھڑا، دعا کرو اڄ دی ویڈیو بݨ ونڄے اور اپلوڈ کائنا کر سڳوں۔ تہاکوں پتہ ہی ہے کیوں نہ کریسوں، کیونکہ ساݙا پیکج مک ڳئے، لواوݨ ہی کائنی سڳے۔ اگر شام کوں ٹائم بݨ ڳیا تے پیکج لواوسوں، ویڈیو اپلوڈ کریسوں، ویڈیو بݨی پئی ہوئی تاں۔ اگر نہ بݨی پئی ہوئی تاں سویرے پیکج کرویسوں، ویڈیو ہی بھریسوں سویرے دی۔ جیڑھی تے اڄ دی میں تھوڑی بہت جیڑھی بݨدی ہے، بݨیندے پئے ہیں۔ اڄ اساں ویندے پیوں مرغی گھنݨ اپݨے اسٹاپ تے دا۔ ہاں دا۔ بھلا میݙا سوہݨا بھرا، تھوڑا جی موسم وچ تبدیلی آ ڳئی ہے۔ اچھا، جیڑھا روڈ دا شور ہے نا۔ ویسے ہݨ میݙا خیال ہے ٹویٹا گھنݨ دا۔ ہاں۔ ٹویٹا تے سردی وی نہیں لڳدی۔ ہاں جی۔ اتے اوندے وچ زیادہ شور وی نہیں ہوندا۔ ہیں ٹائم اسیں موٹر سائیکل دی سواری کریندے ہوندے ہاسے۔ ہاں جی۔ جی جی، اے ساݙا تاجل روڈ الحمدللہ ہݨ بݨ ڳئے، لیکن پہلے تے ٻہوں ختم تھیا پیا سی۔ ہاں جی۔ ہݨ انشاءاللہ سفر ٻہوں چنڳا گزردا پئے۔ جی جی جی۔ اچھا سر، کیا ٹھیک ہو؟ فٹ ہو؟ میݙیاں دعاواں ہن جو آباد تے شاد رہو۔ ہاں۔ خوش رہو۔ فٹ رہون، فٹ، دھڑک تے جیون۔ ساݙے جیڑھے وی چینل بݨائے پن، ہاں۔ انہاں نال ساݙیاں محبتاں ہن۔ ہاں۔ اللہ پاک انہاں کوں وی کامیاب کرے، ساکوں وی کامیاب کرے۔ ہاں۔ ساݙے واسطے وی دعا کریسو جو اللہ پاک ساکوں اے چینل کامیاب کرے سئیں۔ لیکن ضرور کوشش کرݨی ہے، تساں وی ساݙی ہیلپ کرویسو نا۔ ہاں۔ بغیر ہیلپ تے کوئی کم نہیں تھیندا۔ او سیاݨی دی مثال ہے۔ ہاں۔ تے دوستو، اتھاں وچوں کپر شہر جیڑھا چھوٹا نا، اے اتھاں شروع تھیندا پئے، دکاناں اتھاں ساریاں ݙیہدے پئے وے۔ اے ٹوٹل دکاناں اتھاں وچوں کپر دے وچ شمار تھی ویندن ساریاں۔ اڳوں وچوں کپر چھوٹا شہر ہے، اتھاں اساں ونڄݨا کوئی کم کرݨا، اتھاں ویندے پئے، ٹھیک ہے نا۔ ݙیہدے پئے وے جوان سارے کٹھے وے، درالے نہ پئے، ٹھیک ہے نا۔ خمیسہ خان سارے کٹھے وے دوستو، ٹھیک ہے نا۔ اے پٹرول پمپ ہے جو کپر دا، ٹھیک ہے نا، رند پٹرول سروس، ٹھیک ہے نا، ݙیہدے پئے وے۔ دوستو، اے چوکپر شہر ہے، ٹھیک ہے نا، اے پل ہے، اے اساں اتھے آئے ودے سے، ککڑ دا گوشت گھدا سے، باقی شہر وچ چوکپر دا ݙیہدے پئے وے سارا۔ اے جدھر کیمرہ جتھاں فوکس کریندا پئے، ٹوٹل ایہو چوکپر دا شہر وچ چھوٹا جیہا، ٹھیک ہے نا، ڈھیر وݙا ہی کوئی نہیں اور ڈھیر چھوٹا وی کوئی نہیں، ٹھیک ہے نا۔ تے کافی سارے دکاناں ضرورت دی جیڑھی اشیاء ہوندی ہیں، تقریباً میݙے خیال ہے مل ویندی اتھاں، ٹھیک ہے نا۔ اور میڈیکل سٹور وی ہن اتھاں خیر ڈھیر سارے، اور دیگے بݨاوݨ والے وی ہن، عادتاں وی ہن ڈھیر سارے اتھاں۔ میݙی امید ہے کہ جیڑھی اشیاء اتھاں مل ویندی ہے چوکپر دے آکھرے، ٹھیک ہے نا دوستو۔ مزے دی ڳالھ ہے کہ راشن چلاوݨ لڳے ودن ہیں ٹائم، ٹھیک ہے نا، اساں روڈ دے اتے سفر کریندے پئے سے تے راشن چلاوݨ، ݙیکھو عوام، کتنی عوام ہے، ٹھیک ہے نا۔ میں حیران تھی ڳیا انہیں تے، تے او ٹرک اڳوں ویندا پئے، ٹھیک ہے نا، او تہاکوں نظردا پیا ہوسی ٹرک، میں فوکس کریساں، ٹھیک ہے نا۔ اساں موٹر سائیکل پچھوں نیندے پئے سے روڈ دے اتے، تے اساں ݙٹھا روڈ نال چلدا کھڑا راشن، تے کتنا کافی ساری عوام ہئی، حشر کیتا انہاں نال، آخر کار او تنگ تھی ٹرک انہیں ٹور رکھیا، او ویندا پئن، ٹھیک ہے نا، اڳوں چلیسن تقریباً میݙے خیال وچ۔ تے دوستو ݙیکھو، اتنی بدتمیز امت ہے اور شعور کائنی لوکاں دے وچ، حشر کیتے انہاں نال، ٻہوں انہاں زیادتی کیتی نے، آخر کار انہیں تنگ تھی کے ٹرک ٹور رکھیا، ٹھیک ہے نا، او ویندا پئن ݙیکھو۔ اے راشن دا ٹرک ہے، ٹھیک ہے نا دوستو، ایہو ٹرک، ٹھیک ہے نا دوستو۔ تے باقی اللہ تعالیٰ عوام کوں شعور ݙیوے، تمیز ݙیوے، ٹھیک ہے نا۔ تے راشن چلاوݨ نہیں ݙیندے میݙے خیال دے، ٹھیک ہے نا۔ اڳوں چلے سے نہیں چلاوݨ ݙیندے، کافی ساری امت ویٹ ویندی۔ ہک کلوک اساں کل دی ویڈیو کائنی سے بݨا سڳے، مصروف رہ ڳئے ہوں، کیونکہ ساݙا پیکج کٹا پیا، تہاکوں پتہ ہے پیکج ہݨ لوائے سے ونڄ، کل وی ویڈیو کجھ بھری ہاسے، مکمل نہیں سے کر سڳے، تہاکوں ݙسیا سے، ٹھیک ہے نا۔ تے اڄ ویڈیو کجھ بݨی سے ٹریول دی ویڈیو، ایویں چکر شکر لائن سے چکپر تے ودے رہ ڳئے سے۔ تے ایویں ڈھیر ساری اڄ دی مزیدار ویڈیو ہے تھوڑی، ٹھیک ہے نا۔ کل ویڈیو کائنی سے بݨا سڳے، اساں کہ اڄ دوستو نال ویڈیو بݨا گھنوں، دلچسپ ویڈیو ہے، مکمل ݙیکھسو اور اچھی ویڈیو بݨی ہے۔ تے ایویں چکر شکر لائن سے روڈ تے، ایویں ݙکھائن سے تہاکوں، ٹھیک ہے نا۔ تے اڄ دی ویڈیو مکمل ݙیکھسو۔ گوشت ولا ونڄ کیتے چکپر توں کم آ۔ تے ہݨ تقریباً ٹائم تھیا پئے 5:30 دا۔ تے ویڈیو ایڈیٹنگ کرݨی ہے، ہینڈ فری چاتی کھڑاں، او ایڈٹ کرݨا۔ تے ولا ہوکدا کیوں کھڑا ویلے جلدی جلدی آنا پیا یار، میں درکدا آیا، کم کر کے میں ودی مصروف رہ ڳیا، ساری ݙیہاڑ مصروف رہ ڳیا، سکول ڳیا میں، جیندے وجہ کولوں ٹائم بچا کونی۔ ہݨ اساں کہ ویڈیو the time we تھی ڳیا، ہݨ کیا کروں، ویڈیو بݨائی سے، ٹھیک ہے نا، ݙیکھسو تے مزے کریسو۔ تمام دوستاں کوں ساݙی اڄ دی ویڈیو جناب اچھی لڳی ہوسی، اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ساݙے چینل کوں تے سبسکرائب کر گھنسو اور گھنٹی دے نشان کوں آل کر گھنسو۔ ولا ملسوں سویرے، میکوں ݙیسو اجازت نا، اللہ حافظ۔